أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سلام عليكم ورحمة الله وبركاته. آئے ہم قرآن مجید پارہ نمبر 3 سورة البقرہ آیت نمبر 258 کی مشق کرتے ہیں۔ ألم تر إلى الذي حاج إبراهيم في ربه أن آتاه الله الملك إذ قال إبراهيم ربي الذي يحيي ويميت قال أنا أحيي وأميت قال إبراهيم فإن الله يأتي بالشمس من المشرق فأت بها من المغرب فبهت الذي كفر والله لا يهدي القوم الظالمين. ألم تر إلى الذي حاج إبراهيم في ربه أن آتاه الله الملك إذ قال إبراهيم ربي الذي يحيي ويميت قال أنا أحيي وأميت قال إبراهيم فإن الله يأتي بالشمس من المشرق فأت بها من المغرب فبهت الذي كفر والله لا يهدي القوم الظالمين. الف زبر لام زبر میم لام علم تا زبر تا را زبر را علم ترى الف زر ای لام زبر لام لل الى لام زبر لا الى الله ذال زر یا ذی الى الذی علم ترى الى الذی حا زبر الف حاج جیم زبر جا حاج الف زیر با ابرا کھڑ زبر را ابرا ہا کھڑی زر ہی ابراہیم میم زبر ما ابراہیم حاج ابراہیم فا زر یا فی را زبر با رب فی رب با زر بی فی رب حاضر ہی فی ربہ الف زبر نون ان تا کھڑی زبر تا الف زبر نون ان الف کھڑی زبر ان تا کھڑی زبر تا ان آتا ہا پیش لام ہل ان آتا ہل لام کھڑی زبر لا ان آتا اللہ ہا پیش لام ہل میم پیش لام مول کاف زبر کا ان آتا اللہ الملک الف زیر ذال اذ قاف زبر الف قا اذ قا لام زبر لا اذ قال الف زیر با ابرا کھڑ زبر را ابرا ہا کھڑی زر ہی ابراہیم زبر ما ابراہیم را زبر با رب با زیر بی ربی یا زبر لام یل ربی اللام زبر لا ذال زیر یا ذی ربی الذی یا پیش ہا یو یا کھڑی زیر یحیی واو زبر وا یا پیش یو و یو میم زیر یا می و یو می تا پیش تو و یو می تو قاف زبر الف قا لام زبر لا قال الف زبر ان نون زبر الف نا نون زبر نا انا الف پیش ہا اوہ یا کھڑی زیر احیی واو زبر وا الف پیش او و او میم زیر یا می و امی تا پیش تو و امی تو قاف زبر الف قال لام زبر لا قال
الف زیر با ابرا کر زبر را ابراها کر زیر ہی ابراہیم میم پیشمو ابراہیم فا زبر فا الف زیر نون ان فإن نون زبر لام نل فإن اللام کر زبر لا فإن اللہ زبر ہا فإن اللہ یا زبر الف یا اتا زیر یاتی یا اتی با زیر شین بش شیم زبر میم شم بشم سین زیر سی بشم سی میم زیر می نون زبر لام نل من المیم زبر شین مش را زیر ری مشرق آب زیر قی مشرقی فا زبر الف فا اتا زیر تی فا تی با زیر بی ہا زبر الف ہا بہا میم زیر می نون زبر لام نل من المیم زبر غین مغ من المغفا را زیر ری من المغرب با زیر بی من المغربی فا زبر فا با پیش فو بابو حاضر ہی فبو ہی تا زبر لام تل فبو ہی تل لام زبر لا دال زیر یادی فبو ہی تل لذی کاف زبر کا فا زبر فا کفرا زبر را کفرا واو زبر لام واللام کر زبر لا واللہ پیشو واللہ لام زبر الف لا یا زبر ہا یا لا یا دال زیر لام دل لا یا دل قاف زبر وا قومیم زبر زوا مز قوم زوا کر زبر زوا قوم زوا لام زیر لی میم زیر یامی لا يهدي القوم الظالمين زبرنا لا يهدي القوم الظالمين ألم تر إلى الذي حاج إبراهيم في ربه أن آتاه الله الملك إذ قال إبراهيم ربي الذي يحيي ويميت قال أنا أحيي وأميت قال إبراهيم فإن الله يأتي بالشمس من المشرق فأت بها من المغرب فبهت الذي كفر والله لا يهدي القوم الظالمين. آئے ہم اس آیت کی تلاوت کرتے ہیں. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. ألم تر إلى الذي حاج إبراهيم في ربه أن آتاه الله الملك إذ قال إبراهيم ربي الذي يحيي ويميت قال أنا أحيي وأميت قال إبراهيم فإن الله يأتي بالشمس من المشرق فأت بها من المغرب فبهت الذي كفر والله لا يهدي القوم الظالمين. ألم تر إلى الذي حاج إبراهيم في ربه أن آتاه الله الملك إذ قال إبراهيم ربي الذي يحيي ويميت قال أنا أحيي وأميت قال إبراهيم فإن الله يأتي بالشمس من المشرق فأت بها من المغرب فبهت الذي كفر
वल्लाहु ला यहदिल कौमज़ ज़ालिमीन। इंशाअल्लाह आने वाली वीडियो में हम अगला सबक पेश करेंगे।